بابا سائين توهان جي ڪمدار جا ته آهن هزارين قصا. اڙي ان جا ڪهڙا قصا ياد ڪري ڪهڙا ياد ڪيان. هڪڙي ڳالهه چئي ئي مانء نه. سڀاڻي ڪمدار نڪاح لاء هر حال ۾ ايندوئي. ايسو به ريس ايس ايڇ او کي فون ڪئي. پوليس واپس هلي وئي. مون تي ڇو ٿو تپين ها؟ واپس ان جي ڪري وئي جو مون پاڻي ڇڏيو ٻنيء ۾ ريج جي لاء ۽ ان پوليس وارن کي مان ملي ئي ڪونه سگهيس. شايد کپر آ. کائيندي دير نه ڪندو. ان ڪري آنٽي ان سان نه ڦٽايو. سو ته آهي. ڀلا تون جو آهين؟ مان توهان سان ته نٿو رهان نه آنٽي. رهندي ته جيء ۾ جايون ملندئي. اسان جي اڪيلائي ختم ٿي ويندي. سج اوڀر کان ٿو اڀري يا اتر کان؟ مطلب؟ سوجهري کان جو روڪيو ٿا. گمدر ڳالهه اها آهي ته حويلي خالي لڳي پئي آهي. ان جي رونق وڌائڻ ٿو چاهيان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.